فقير فقير به ڏٺا هوندا بازار ۾ گهمندا آهن هو مڙئي ڏسي ڪري عام ماڻهو کي چوندا پنج رپيا ڏهه رپيا پر ڏٺو هوندو ڪو وڏي پيجاري تي اچي لٿو ته چوندا سائين سو جي سائين پنجن سون جي صدا آهي ها نه اهو سمجهئين ته هن جو مقام ٻين کان ڪجهه مٿي آهي پر رب جو مقام ته سڀني کان مٿي آهي تنهنجي ڪري پنهنجي رب ۾ سٺي اميد رکو ۽ گهڻو گهرو گهڻو گهرو ائين ٿوري ٿوري نه ڪيو ته رب اسان کي ائين نه بس جو دين دنيا ٻئي. الله تعالي اچڻ جي سعادت نصيب فرمائي آ هي ادارو وڏڙن جي نشاني آ انهن جو تفصيل انشاء الله علماء اوهان کي ٻڌائيندا ته هت ڪهڙيون ڪهڙيون هستيون هتي انهن جي پير قدم مبارڪ پهتا آهن الله تعالي کان دعا آهي ته الله تعالي هن اداري کي تا قيامت قائم ۽ دائم رهائي الله تعالي کيس نظر بد کان به محفوظ فرمائي شروعات ڪيان ٿو رب جي نالي سان ٻول آهن ته قرب آهن سڀ تي بيحد خاص خلقڻ هار جا قرب آهن سڀ تي بيحد خاص خلقڻ هار جا ڪهڙا ڪهڙا گڻ ڳڻيا ان رب مٺي جي پيار جا بس زندگيء جا ته لاها چاڙها آهن ڪڏهن بک ڪڏهن ڏک ڪڏهن وري سک ڪڏهن پنڌ ڪڏهن گاڏيون ڪڏهن جهاز ڪڏهن پيا ان وانگر ڪوئل وانگر هلون وري ڪڏهن ڳالهائڻ ۾ به دقت ٿي ٿئي اهي رب جون حڪمتون آهن مان کي ياد آهي هڪڙو موقعو حضرت سائين مولانا عبدالله چانڊيو الله تعالي ان جي قبر جي مٿان ڪروڙها رحم جا مينهن نازل فرمائي ٿورڙو توجه وسريو واهڻ ۾ هياسين حضرت سائين چانڊيي صاحب جي تقرير هلي پئي. حضرت سائين ٻير وارا آيا. خاموشيء سان ماڻهو مليا پر ماڻهن کي روڪي ڪري پاڻ اچي اسٽيج تي ويٺا. چانڊيو صاحب تقرير ڪري پيو. پوء تقرير ڪندي کنگهي به ڏاڍو پيو. پوء چئي پيو يار بس مڙئي هئا. پوء سڀني ماڻهن کي چيائين ته منهنجي طرف ڏي صلات جو شوڪارو ڪيو. سو مان به اها ڳالهه ذهن تي رکي ان عالم صالح بزرگن جي محفل جي ڳالهه سامهون رکي اوهان سڀني کي عرض ڪيان ٿو ته درود شريف جو اشارو مون ڏي ضرور ڪجو. الله کان دعا ٿو گهران ته الله تعالي باقي حياتي سهڻائيء سان گذارڻ جي توفيق عطا فرمائي. سٺو وقت گذري آيو، سٺو وقت ڪراس ڪري آياسي. باقي ڪيترو آ اهو الله ئي ڄاڻي ٿو پر دعا اسان جي وس ۾ آ. وڌيڪ رب جي حوالي آ. مان پنهنجي رب مان ڀليون اميدون رکان ٿو. اونئن به حديث پاڪ جو آهي لفظ، پاڻ فرمايون، حديث قدسي، انا عند ظن عبدي بي، پاڻ فرمايو ته مان ٻانهي جي گمان وٽ آهيان، جهڙو مون کان گمان ڪندو. تڏهن مولانا مسرور صاحب به انهي ڳالهه کي سامهون رکي چيو ته نبي پاڪ فرمايو جا شيء گهرو ته سهڻن ئي ماڻهن کان گهرندا ڪيو. تون سهڻن کان سهڻو اي سهڻا ڌڻي، ڏي ڏوهن ڏنگاين جي معافي کڻي. سڀني کان سهڻو سڀني کان حسين رب جي ذات آ، جهڙو مقام اوڙو ان کان عرض ڪجي. ڳالهه سمجهه ۾ اچي ٿي. فقير فقير به ڏٺا هوندا بازار ۾ گهمندا آهن، هو مڙئي ڏسي ڪري عام ماڻهو کي چوندا پنج رپيا ڏهه رپيا پر ڏٺو هوندو ڪو وڏي پيجاري تي اچي لٿو ته چوندا سائين سو جي سائين پنجن سون جي صدا آهي ها نه. اهو سمجهئين ته هن جو مقام ٻين کان ڪجهه مٿي آ، پر رب جو مقام ته سڀني کان مٿي آ، تنهنجي ڪري پنهنجي رب ۾ سٺي اميد رکو ۽ گهڻو گهرو، گهڻو گهرو، ائين ٿوري ٿوري نه ڪيو ته رب اسان کي ائين نه، بس جو دين دنيا ٻئي، ڇڙو دنيا به نه ڇڙي آخرت به نه، ٻئي، ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار، اهو ماڻهو ڪامياب آ. مان به پنهنجي رب جي آڏو نماڻو عرض ڪيان ٿو، هي احسان جيڪي سڀني جي مٿئون رب جون ڪرم نوازيون هن، مسلمانن تي وڌيڪ قرب آهن سڀ تي بيحد خاص خلقڻ هار جا قرب آهن سڀ تي بيحد خاص خلقڻ هار جا ڪهڙا ڪهڙا گڻ ڳڻيون رب مٺي جي پيار جا رب مٺي جي پيار جا قرب آهن سڀ تي بيحد خاص خلقڻ هار جا ڪلمي واري رب ڏني دولت ٿا ڏاڍا خوش رهون ڪلمو سڀ جي دل ٿو ٺاري جنهن مهل ڀي ٿا پڙهون. دل ۾ جاري ورد آهن رب سندي اذڪار جا. ڪهڙا ڪهڙا گڻ ڳڻيون نه رب مٺي جي پيار جا، رب مٺي جي پيار جا. قرب آهن سڀ تي بيحد خاص خلقڻهار جا. سڀ صحيح سڀ صحيح سالم ڏنئي، عضوا بچايئي عيب کان، مرض موذي درد کان يا توڙي هر آسيب کان. سڀ صحيح سالم ڏنئي، عضوا بچايئي عيب کان، مرض موذي درد کان يا توڙي هر آسيب کان. ٿا ڪيون هر دم شڪر پيا ان سچي ڏاتار جا. ڪهڙا ڪهڙا گڻ ڳڻيون نه رب مٺي جي پيار جا، رب مٺي جي پيار جا. قرب آهن سڀ تي بيحد خاص خلقڻهار جا. هن جمالي شمس تي ٿورا خدا جا اڻ ميا، ڪونه ٿو روڪي اتائون توڙي ٿي هر هر خطا. ٿي وڃن آسان ڪم ٿا هن بندي بيڪار جا. ڪهڙا ڪهڙا گڻ ڳڻيون نه رب مٺي جي پيار جا، رب مٺي جي پيار جا. قرب آهن سڀ تي بيحد خاص خلقڻهار جا. شاهه امم جي شفقت سان ڏس، پٿر دل ڀي مٽجي ويا. شاهه امم جي شفقت سان ڏس، پٿر دل ڀي مٽجي ويا. لا اله الا الله سان ڪيئي ارڏا اگهجي ويا. لا اله الا الله سان ڪيئي ارڏا اگهجي ويا. شاهه امم جي شفقت سان ڏس، سائينء جن جي شفقت شان جا. مڪي ۾ جيئن خيما لڳا، پري پري کان پيار پسڻ لئي پنهنجا توڙي ڌاريا پڳا. پري پري کان پيار پسڻ لئي پنهنجا توڙي ڌاريا پڳا. حبشي بلال جيان پوکي، حبشي بلال جيان پوکي، برڪت وارا بڻجي ويا. حبشي بلال جيان پوکي، برڪت وارا بڻجي ويا. لا اله الا الله سان ڪيئي ارڏا اگهجي ويا. شاهه امم جي شفقت سان ڏس، عمر ته آيو مارڻ جي لئي، عمر ته آيو مارڻ جي لئي، ليڪن رنگ ۾ رنگجي ويو. دعاء رسول سان ابن خطاب جو نالو بهشت ۾ لکجي ويو. عمر ته آيو مارڻ جي لئي، ليڪن رنگ ۾ رنگجي ويو. دعاء رسول سان ابن خطاب جو نالو بهشت ۾ لکجي ويو. اهڙي طرح اصحاب سڳورا رحمت اندر رنگجي ويا. اهڙي طرح اصحاب سڳورا رحمت اندر رنگجي ويا. لا اله الا الله سان ڪيئي ارڏا اگهجي ويا. شاهه امم جي شفقت سان ڏس. ٻيا به ٻيا به خدا جا ڪرم ڪروڙين هي به عجب آ سرمايو بنا گهرڻ جي باري تعاليٰ امتي ان جو فرمايو ٻيا به خدا جا ڪرم ڪروڙين هي به عجب آ سرمايو بنا گهرڻ جي باري تعاليٰ امتي ان جو فرمايو بنا گهرڻ جي باري تعاليٰ امتي ان جو فرمايو اهڙي عطا احسان کي سوچي اهڙي عطا احسان کي سوچي ڳوڙها اکين ۾ ڀرجي ويا اهڙي عطا احسان کي سوچي ڳوڙها اکين ۾ ڀرجي ويا لا اله الا الله سان ڪيئي ارڏا اگهجي ويا شاهه امم جي شفقت سان ڏس انشاء الله روز حشر به پنهنجن سان هو پيار ڪندو انشاء الله روز حشر به پنهنجن سان هو پيار ڪندو سيف الله هاليجوي پاڻ کان ڪونه اسان کي ڌار ڪندو سيف الله هاليجوي پاڻ کان ڪونه اسان کي ڌار ڪندو جيڪي جيڪي امت ۾ ٿيا جيڪي جيڪي امت ۾ ٿيا جنت ۾ سي سڏجي ويا لا اله الا الله سان ڪيئي ارڏا اگهجي ويا شاهه امم جي شفقت سان ڏس پٿر دل به مٽجي ويا لا اله الا الله سان ڪيئي ارڏا اگهجي ويا السلام عليڪم.